گهٽ وڌ نه ڳالهاء مون کي، مان گهوٽ ٿي آهين. مان ساهه ڪڍائي، هاڻي اهو ٻڌاء ته هن گهر کي ڪوٽ کان آجو ڪيئن ڪجي؟ ها، ڪيئن ڪجي؟ سڌي راند سوٽي جي، ٻيڙي ٻڏي کوٽي جي، تون به مون وانگر سندرو ٻڌي لهي پئو ميدان ۾. ها. ڪرڻو ڇا آهي؟ ڪرڻو؟ ڪرڻو اهو آ، الائي ڪيترا سال اڳ مرشد لال لطيف به چيو آ ته تتيء تتيء لاء ڪانهي ويل ويهڻ جي. اچ تون مون سان گڏ. مرشد سهڻي جا بيت اکين تي، تون اهو ٻڌاء ته مون کي ڇا ڪرڻو آ؟ ڪوئن جي خلاف اعلان جنگ ڪرڻو آ. ڪوئو ڪٿي به لڪي، ڪنڊ ۾ لڪي يا ڪرسيء ۾ لڪي، هنن کي ڳولي ڳولي ڦاهيء تي ٽنگڻو آ، سزائي موت ڏيڻي آ. ها. ۽ چري، هن گهر کي طاعون جي بيماريء کان بچائڻ جي لاء ڪوئن کي مارڻ ايترو ضروري آ، ايترو ضروري آ، جيترو تنهنجي منهنجي شادي ضروري آ. پر ٿي، بيهه ته مان توکي ڏسان ٿي، توسان مان ڪيان ٿي شادي، بيهه، ڪنوارو ڪاڙهي. ڇا ڪندينء؟ ڪنواري سان شاديء جو ڪهڙو ڪم؟ اهو ته شادي کان پوء ٿيندو نه معنيٰ. شادي؟ مون سان شادي ڪندين تون؟ شادي ڪندين تون مون سان؟ ها ها. نڀاڳا! هي مان ڇا ٿو ڏسان پيو؟ بس صاحب بس اهو ئي ٿا ڏسو جيڪو ٿيندو آندو آ. جيڪو ڪير به نه ڪري سگهي اهو ٿا ڪيون. جيڪو ڪير به نه ڪري سگهي. ها سائين. ڇا مطلب؟ مطلب الائي سائين پڇا. مطلب اهو ته ڪوئن کي مارڻ جي پڳ ٻڌي آ ويچاري پيرو پرديسيء. پرديسي؟ پرديسي هوندئي پڻهين، پرديسي هوندئي ڏاڏهين. مان چيو پرديسي آهيان؟ اڙي 5000 سالن کان وٺي اسان هن سنڌ ڌرتيء جي درياهن جو پاڻي پيئندا ٿا اچون. هن ڌرتيء اسان کي ماء بڻجي پاليو آ، تون وري مون کي پرديسي ٿي ڪوٺين؟ آئنده پرديسي ڪوٺين ته سمجهين ٿي مان گهوٽ ٿي آهيان. مان ساهه ڪڍان. صاحب مان هن کي سمجهايان پيو ته مان ڪوئا ٿو ماريان. اصل ۾ شهزادي صاحب انهيء ڏينهن چڪر ڇا ٿيو آ، ٽيون ڏينهن ٽوپي ٽڪي ويا آهن. ڪلهه اجرڪ ٽڪيو اٿئون، اڄ شلوار ٽڪيو، ان جي ڪري مان توهان جي هيء پينٽ ۽ شرٽ کڻي آيو آهيان. هي به توهان جڏهن صبر هوندا هئو تڏهن ان دور جي آ. اسٽاپ! گپ شپ! ائين ئي سائين ڪندو آهيان ٿوري گپ شپ ٻيو. او نان سينس! نانيس جيئري آ الائي مري وئي آ بيٺي آ پڇو ته نه سائين. پوء ڪهڙي خبر. ايڊيٽ! هيء پينٽ! هيء پينٽ ائين ئي پاتي آ نه سائين توهان جي. او نالائق! لک لائق نوازشون قرب انگريزن جا. هاء هاء! جن سائين توهان کي انگريزي ڳالهائڻ سيکاريو. باقي هڪڙي ڳالهه ٻڌايانو. اها انگريزي اٿو بيوفا. انهيء ڪري اسان ڳالهائيندا ئي ناهيون. ڳالهائڻ اچيس ته ڳالهائي نه. هاڻي بڪواس بند ڪيو. اهو شهزادي اصل ۾ مان نج سنڌي آهيان. ان جي ڪري انگريزي ڳالهائي مان پنهنجو وات خراب نٿو ڪرڻ چاهيان. اڙي ها ها مون کي خبر آ. هاڻي بڪواس بند ڪيو. جيڪو پاڻ ۾ هڪ ٿي هليو اهو ته ٺهيو. پر روز روز توهان جي اها وڙ وڙا لڳي پئي آ. صاحب هڪ ٿي نه هليا اهو ئي ته مسئلو آ نه. نه ته ڪوئن جي ماء کي طاقت اهو گهر ۾ گهڙي اچن ها. مان ته چوان ٿو هاڻي به اگر ڪوئن جي اک نه ڏيکاريائون نه ته هڪ ڏينهن اسان کي گهر کان ٻاهر ڪڍي ڇڏيندا. هاڻي بس بس. ڪوئا ايڏا به مڙس ماڻهو نه آهن جيڏو تون وات ٿو هڻين. صاحب اري ديدي ڇوڪري. ڪوئن کي صفا ائين ڪمزور نه سمجهو. اها اسان جا مڙسي ماپي ويا اٿو. هلا مان ته چوان ٿو هاڻي ڪوئن کي ڪرڙي اک ڏيکاريو نه ته اسان کي اهڙي بيماري بچي نه آيو پاڙيارا به اسان کي پناهه نه ڏيندو. ڇا پيرو اهو تون واقعي سچ ٿو چئين؟ ها صاحب. ها ته پوء دير نه ڪر نه مار ڪوئن کي مار. اها ڳالهه توهان صفا صحيح ٿا چئو صاحب. مون کي قسم آهي ڪوئن جي هٿان شهيد ٿيندڙ ڀينڊي ۽ بصرن جو، زخمي ٿيندڙ ڪريلن ۽ ڪدوء جو، چڪيل ٽوپي اجرڪ ۽ منهنجي شلوار جو ته ڪوئن جي لاء مان اڪيلو ڪافي ناهيان. باقي جي شهزادي منهنجو ساٿ ڏيو ته ڪوئن جا لاهه ڪڍي ڏيکاريان مان گهوٽ ٿيان ٿي آئي. هاڻ ٺهيو، ڇڏ ريڪ کي. وڃ منهنجي لاء وڃي ناشتو تيار ڪر. ناشتو؟ حاضر سائين حاضر حاضر. جلدي وڃ. جلدي وڃ. جلدي وڃ. نڀاڳو ٻوڙي پيء کي ته لڳو آ. پر اسان جي به پاڙ پٽي ڪڍي اٿن. مرندو وڃي ڀاڳو ساهه ۾. شهزادي هاڻي هن کي ٿورو وڃي ڏسجانء ٿوري دير کان پوء. مون کي ته ائين ٿو لڳي ته هي جيڪو ڪجهه به ڪري ٿو، پچائي ٿو، اهو اڳ ۾ ئي نڀاڳو پاڻ ٿو چٽي وڃي سڀ ڪجهه. باقي بچو سچو يا اوبر سوبر کڻي اچي اسان جي اڳيان ٿو رکي. مرندو هو ساهه ۾. هتي نڀاڳو کائي کائي ڏنڊو ٿي پيو آهي. صحيح ٿو چئي. ڇڏ هاڻي تون هن کي، تون هن جي ڳالهين تي نه لڳندي ڪر. هي خشڪ ماڻهو آهي. ها. سراج، مان سوچان ٿي تنهنجو وڏو ڀاء پوڙهو ٿي ويو آهي ته به شادي مٿان شادي ٿو ڪري ۽ تون ته شادي جي ڳالهه به نه ڪندو آهين. ها بلڪل، اهو ته مان توهان کي ڪجهه دير اڳ ٻڌائي چڪو هوس ته ادا سائين چوٿين شادي ڪئي آهي خير سان ۽ اهو به چيو اٿئي ته مان نڪري چڪو آهيان اچڻ وارو آهيان. الله سائين خير ڪندو مان شادي ڪندس پر چار نه صرف هڪ شادي ڪندس. هڪ؟ جي. ڪنهن سان؟ توسان. جي تو نه ڪئي ته پوء ٻيو ڪو در کڙڪائبو. اڙي هاڻي مون ڪڏهن انڪار ڪيو آ؟ مان ته جادي تنهنجي منهنجي اڄ شادي تي جان ڇٽي منهنجي پيرو مان. روز ٿو چئي مان گهوٽ ٿيانء مان گهوٽ ٿيانء. چري ته پوء پيرو ڪهڙو تنهنجو گهوٽ ٿي ويو؟ هو جيڪڏهن چوي ٿو ته چوڻ ڏيس، گهوٽ ته تنهنجو مان ٿيندس مان سونا سائين. اها مون کي به پڪ آ. جي پڪ اٿئي ته پوء پڪائي ڇو ٿي ڪرين؟ هاڻي پڪائي نه ڪندس ته وري تون منهنجو قدر ڪاڏانهن ڪندين؟ اڇا هاڻي وري شروع ٿي نه اهي نخرا.